دوستو السلام عليڪم اچو توهان کي اڄ مان پنهنجي سهڻي شهر ڳڙهي ياسين جي پارڪ جو سير ڪرايان ڏسو هي مان پنهنجي ڳڙهي ياسين جي پارڪ جي دروازي وٽ پهتو آهيان تمام خوبصورت دروازو ۽ مان هن ۾ اندر هاڻي ڪراس ٿيندس تمام بهترين پارڪ آ هي مان ڪراس ٿيان ٿو هي مان ڪراس ٿيس اندر تمام بهترين پارڪ توهان ڏسو بهترين پارڪ اچو مان توهان کي هن جون خوبيون ٻڌايان ها تمام بهترين پارڪ آهي ڏسڻ ۾ تمام سهڻو دلچسپ هن جون خوبيون توهان کي ٻڌائيندس تمام بهترين هي سٺو شفاف پاڻي هن ۾ ۽ محنت ڪندڙن تمام سٺي محنت ڪئي آ هي ڏسو هي رستو هي گل اڇا ٻي ڳالهه وڏي ته هن ۾ اسانجي ڳڙهي ياسين جا سٺا سٺا ماڻهو صبح جو به تفريح ڪرڻ ايندا آهن واڪ ڪرڻ ايندا آهن ۽ شام جو به ۽ ڏينهن جو ته خاص ڪري ڏسو هي اسانجو عبدالفتاح فائق پنهنجي خيال کي به هتي ويهي سمائي ٿو ۽ ٻيا دوست ها هي پرين پيارا به دوست هن ۾ آيا آهن پنهنجي وقت کي سهڻي طريقي سان گذارڻ جي لاء باقاعده هن پارڪ کي گهمڻ جي لاء ها هي ٻه دوست منهنجا هي به ويٺا آهن ها هن پارڪ ۾ ڇا آهي ٽي رستا آهن بلڪل سٺرا شفاف رستا جن سان وڻ لڳل آهن توهان ڏسي سگهو ٿا هڪڙو رستو هي وچون آهي جيڪو سامهون وڃي ديوار سان لڳو تمام بهترين ۽ هڪ رستو هن پاسي کان ۽ هڪ رستو اولاهين طرفان اچو ته مان توهان کي هن جي هڪڙي ٻيون خوبيون ٻڌايان جيڪي هن پارڪ ۾ سٺيون خوبيون آهن شايد توهان کي اهي متان ذهن ۾ نه هجن ها بلڪل ڏسو ها هي تمام وچون هي هڪڙو اوڀر کان رستو اچي ٿو ڏسو بهترين رستو تمام ۽ اوڀر پاسي ڏانهن اسانکي هن جي تمام خوبصورت جڳهون نظر اچن ٿيون جيڪي بهترين جڳهون ٺهيل آهن مان توهان کي ڄاڻ ڏيندي هلان ته هن جي اولهائين پاسي ڏانهن هي سهڻو رستو جهڙي پاسي ڏانهن توهان گهمو انجواء ڪيو ڪائي روڪ ٽوڪ ناهي اڇا مان اڳتي توهان کي ٻڌايان دوستو هن پارڪ جي اولاهين پاسي ڏانهن پنهنجو هڪڙو ڪرڪيٽ جو گرائونڊ آهي جتي شام جو اسانجي ڳڙهياسين جا بهترين ڇوڪرا جيڪي پنهنجي انجواء ڪرڪيٽ ڪندا آهن ها ته هاڻي مان توهان کي اهو پئي ٻڌايو ته هن جي اترين پاسي ڏانهن به هڪڙو ڪرڪيٽ جو گرائونڊ آهي هن مهل تمام پنهنجو بهترين رونق اسانجي هن باغ جي ڏسو ڀلي توهان هن باغ ۾ جهڙي مهل توهان اچو توهان کي ڪائي روڪ ٽوڪ ناهي اچو پنهنجي شهر جو باغ آ ڏسو هي سڄو شهر جو نظارو سڄو شهر توهان کي هن پاسي کان نظر ايندو ۽ هڪڙي خاص ڳالهه ٻي به آهي اها ته مان توهان کي ٻڌايان ٿو اها خاص ڳالهه ڪهڙي آهي ته هن جي ڏکڻي پاسي کان ها ته مان ٻڌائي رهيو هوم اوهان کي ته تمام بهترين ڇانو سٺي ڇٻر ويهڻ وٽان گهمڻ وٽان وڻ ڏسو بهترين محنت ٿيل آهي هن پارڪ تي تمام خوبصورت ساوڪ وڏي محنت کان پوء تي هن پارڪ کي اهو رنگ لڳو آهي ڪجهه دوست نظر اچي رهيا آهن ته مان توهان کي ٻڌائي رهيو هوس ته توهان کي هڪڙي ٻي شيء به ٻڌائڻي هئي جيئن ته مان توهان کي ٻڌايو ته هن جي اولهائين پاسي ڏانهن گرائونڊ ڪرڪيٽ جو ها ته مان اهو ئي ٻڌائي رهيو هوس ته هن جي ڏکڻي پاسي کان والي بال گرائونڊ به آهي توهان باقاعدي ڏسي رهيا آهيو ته اسانجا دوست والي بال کيڏي رهيا آهن انجواء ڪري رهيا آهن ۽ هن ۾ سدائين اسان جا جيڪي محنت ڪش دوست آهن اهي به موجود آهن پنهنجو ويٺا آهن دوست ڪم سان پنهنجي هن کي سنڀاليون اچو ڳڙهي ياسين وارو پارڪ گهمو ڏسو انجواء ڪيو تمام بهترين جي هي وڊيو منهنجو وڻي ته ضرور لائڪ شيئر ڪجو مهرباني اوهان جي توهان ضرور پارڪ توهان کي اسانجو وڻيو هوندو.